غنوم دی د پبو بدمعش کرونا تنور زما خلق نشی بازا بولی ستا مرگ زما پا لاسونو لیکل دی لالا دا والا زما بیٹ او دا لاس خپی پی مات کا چل غوزیا نا دا دا دی بیٹ خبری ندی لالا دا والا زما لیسندار تیس بور نا رارا ملوار دی جاپانی توری جوڑا کڑی دا نا دا دا 2013 ماڈل راکٹ لانچر دی نا چپ شجول دا دی کرونا دا پارا زما دا گناگار لاسنم کافی دی صابون زما قانون شل سیکنڈ اوشو آو ار کلی تا زما دا پیغام رسوئے دی وائرس تاسو دا کور مخا کڑی دا کرونا وائرس جراسی مار زائی کی گی دلیشی لاس مخ لموڑے شکیل مکوا سمر لاس وینزل شاین و وینزائے کرونا وائرس مڑکول دا پارا شل سیکنڈو لاسو نو وینزائے چی سو پورے دا دی وابا خطر پا شاشوی نئی دا گن نزان لری ساتے خپل کورونو کی کینے خپل کلے خپل وطن بچو ساتے نجون نکیمتی بلا اس سرمایہ نشت دے